सूरतुल बकरा 278 नंबर आयत को आई। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीन आमनुत्तक़ुल्लाहा वज़रू मा बक़िया मिनर रिबा इन कुंतुम मुमिनीन। सूरतुल बकरा के दकम मजमून चिरा रवान दे। असल के यो जानिब तदाउ चियाने दा अल्लाह लार के सदक़े खैरात और इन्फाक कोल, नंबल जानिब ता दा सुद मुमानियात रा रवान दे। अवल ये दागे सड़ी अंजाम जिकर कुछ कम इंसान सुद कई, दाए सबब जिकर कुछ दा सड़े असल के सुद हलाल गणी। अब आखिरी अंजाम दाए चोर तबजियो हमेशा पाएगी। बेद सुद यो नुकसान जिक्र कुछ यम हकुल्लाह और रिबा, ये सुद सर हो गोरे माल हकीकी तौर कमीगी। कल जिदा हुकुम नाल नाम मुसलमानानो अगी दा खबर ओ मनल चे आओ दा खबर लाजमी द सुद नदान सातल पकार दी। माशरे चूंकि दा सरा रवाना हो चे आम खलक बदी सुद के मुबतलाऊ, खास कर द मदीने खलक अगी खुदे यहूदियान सम बदे सूद के रागिर कड़ू। अगी द सूद दे कारोबार को गदे नमक के चतर शराब मुमानियात रागे ना खुदा से उच शख्सी खबर हुआ इंसान जाती चाचे बजान वस्त नदाब बन की। कल जिदा सूद हुक्म रागे सूद खुदा से मामले जिदा इंसान शख्सी और जाती खबर न रहा। कल बे अगस्ती दचान नाबद सूद वाड़ी चाल बे और कड़ी अगबा ने बेसूद वरौली दिली दियो कस कल दाद इदारो कल दयोलवे कुमेटे दयोलवे तंजीम दाई पदे के किरदारी लगते जमाने के चौ गुरु दा सूद चिरे दा बडेर लुए सत बाने दे बैंकुनु पसत बाने दे अदाए न लुए सत दुनिया पसत बाने दा गट गट बैंकुन चिदा कमे कर्जे और की दाई में वगैरह अपाए के सोने पलुए सत बाने सूद दे। दिवजन दीन इस्लाम चिकल दा हुकम रोले विच सुद दा मन दे ओ दा हराम दे ओ दा अल्लाह पदे सुद पूर सड़ी बाने लानत ते। नदे चिकल दा मुसलमानान हुकूमत ते ददाई हुकूमत दलान दे ब्या आ सुद को मुसलमानान ने दी अगीब हम दे पाबंदी चे सुद बागी न कई न ब अखली ओ न ब और कई आ खलक हम दे पाबंद शुद मुसलमानान सरा जगह जितश मुसलमानान को दे न मनशी नुप्याम दा लानत दा खत्मे दो न दे आ नूर खलक बप की लगियाई और दाई चिकम नुकसानात राजी या गबा तोल मुसलमानान मुल्क आगे बाने बद दे असरात प्रियूजी दे वजह मुसलमानान मुल्क बाने दा लाजिम दे चिदी दे देशी खिलाफ की और दा उसुद दाए बंदेस पखपल हुकूमती तो रावली। دی آیت کو صلی اللہ تعالیٰ عنہ دا خبر گئی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو او یری گئی دا اللہ نا اول خدا ہے چیانے دا سزونا چونکہ قربانی غواری انسان ظاہری دا ہوئی چیز ماہو مال کمی گی کسود نالم نا تو ہی چیز دا اللہ نا او یری گا ٹک دا دی دنیا کے بستا لگا گٹ دا کمشی فرض کا دادل تو والے نو برے دا سویلی دی چستا دا آخرت انجام سونا بد دے خاص کر چور تا بزے دا اللہ نو یرے گئے دا تقوی پا بنیاد بانے دینا منع کی دی چی دا دا قرآن کریم یو دیر عظیم نکتہ دا چکلم خلق منع کئی نو دا اید پار دا اللہ یرا دا بزرگی را پیدا کئی تکر دیر زلک کلے یو کانون دا یو سیز دا پار پاس چی او خلق آگا بیان پا پٹ آبانے کئی دا اللہ یا رچے نہیں دیر شی سیزون آگا من دی زمان پا دے معاشرہ کے مو تاسوینو دا نشی دی سیزون تو گرے شراب دا چرس و بورڈر دا حکومت پسد آبانے من دی چونکہ تقویٰ نہیں نو خلق دائینا نمان کی گی دین اسلام خپل مومنان بندگان اول پا دی بنیاد من کی چی تقو اللہ دا اللہ نو یرے گے دا اللہ دا یرے دا کار پرے دے وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا وَذَرُوا او پریک دے
ما بقي ها چپاتیوی من الرباد سبنا ان کنتم مؤمنین قویتا سو مؤمنان سونا سود کو پات دے بس اغا پات دے اغا سود نور اغستل نشت دے اغا پری دے سود معاملات مکمل بند دے و پریک دے بے داو کم اللہ تعالی مؤمنان ترو لیگو فَإِن پس کو چرے لم تفعلوا تاسو نکلو دا کار مانا کو سود نمانا نشوے آسلا دا سود معاملے کوے فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ فَأَذَنُوا پس اعلان وارے پس خبر شے بِحَرْبٍ مِّنَ اللَّهِ پَجَنْ سَرَا دَ اللَّهِ وَرَسُولِهِ وَدَ رَسُولِ دَوَمْ کده دی سود نمان نشوے نو سود خورو تا دا اللہ طرف ندا اعلان دے چی دسر دا اللہ و دا اللہ دا رسول جنگ دے دا اللہ رسول جی درسو برے جوندے ہو ندائی خلقو خلاف اعلان کرو حجت الودا کے اعلانو کو چی دنن مکمل سود بند دے اور ان بیوی زدق پل خاندان دا پاس رزیلان و سود اغا ساقت کوم اور ارچا سود کو دے کو بدا مسلمانان معاشرہ کی دی مسلمانان دیو کو غیر مسلم دی سودو نہ بوس نہیں ہر چار پار دا نبی علیہ السلام زگ دخ پل خاندان شورو اگلا چکو کم غیر مسلم دی نائی بم سود نالیو نہ بور کئی دا مسلمانان بو حکومت کے دا بلازمی دا جملہ چھ دا اصل کے دل دا چھ فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ چھ دا حکومت بدا ذمہ داری دا اللہ دا حکم بنا فس کئی مطلب دا کفر اس کا جدا یو سڑے ہو لگی آگا دا سود کاروبار کئی حکومت باغا منا کئی کفر اس کا یو ادارہ ہو لگی تردے پورے علماء لکی کہ بیو ملک یو صوبہ ہو لگی اچھا سر یو سودی معاملو کی جانا پس سود بانے پیسے راوالی چالا پس سود بانے سے پیسے ورکئی دو حکومت ذمہواری دا چہدے خلاف بائی جنگ کئی اگر سنگ چہدے نور و ڈیر شیسی زنو خلاف حکومت را پاسی ہو دائیں خلاف ایک شنلی عدالت ام دا سکئی نو حکومت و عدالت بائیں دا لازمی دی چہدے دی سود خلاف بوم آئی عمل درآمد بکئی دے خلاف بائی دے ممانعات بائی راولی پخپل ملک کے لیکن مونگو تاسوینو دیر شی خلق دیر شی داز زینو دی چلتا یو سڑی بیلا پاسی یو خبر ابو کی حکومت پسے حکومت دا خلاف پاسی کلے یو صوبہ کے چلتا یو صوبے والا سا خبر ہوگی یو مدرسے والا یو ادارے والا حکومت دا خلاف عمل درامت کئی بمباریں پہ کئی نو امدہ سے حکومت باید دا خبرم لازم دا چھ دا سود چھ دے دے خلاف بکئی او دا سود ببندئی دا اصل کے دا حکومت زمواری چھ دا اللہ دا حکم بنافس کی پخپل ملکے او زمونگا دے زمانے کے نور سگے دا خپل عام مسلمانان ملکونا او زمون ملک پائے کے دیس اس کے مون بالکل ناکام ہوئیو تر حکومت اپ ہو رہے دے کے ناکامی دے چھ داگی پخپلا دے دیس اس ترویج کی یعنی دا سود اور سکال سود نورم سوا کڑوے سونا چی دا سونا سوا کی گی انتا سو گورے دا مشکلات پیدا کی گی کم چی ویلی شو چی دا سود کل آم شن ندے دا وجنا مشکلات پیدا کی خاص کر گرانے وغیرہ انتا سود چی دے دے دا وجنا سانتیا نرازی دے دا وجن مشکلات پیدا کی گی آل ستک آل مخ کے امریکہ کے دا دیوالی اکی دو یر وچا دیوالی اکی گی ای تا ماہرینو میں کدا سود تاسو صفر فیصد تراولے نتاسو ببچے نو حکومت دا آئی زمواری دا چھتا دے سود خلاف بائی عمل کئی او خلق بدا دے نمنا کئی سوک نمنا کئی انو سزا بولے اور کئی سو لما اتر دے پر ویلی کم سڑے سود نمنا کئی انو حکومت بے قتلی سوک چھتا قتل قائل ندی نائی داو چھ قید بے کی اتر سو پورے اغل لوز نہ نکل چاہندے دا پارا بسود نکو محکومت دا اغل لوز بانی یقین پیدا شی نو بیا بے پری دی دا لازمی دی پدے خلق بانے خاص کر پا حکومت
فرض که حکومت دا سنه گینو پا مونگ تاسو بانی زان شخصی دور دا لازم دی چه پا خبر زان دا دی سود نبچ کو هر سونه که مونگ تا معلومه چه را پا دیده که زمون دا سود کی گی و دلتا مونگ تا سود میلاوی گی یا دلتا جو سود اخلم چه دا این زان بچ کو دا سنگ چه دا حکومت تا حکم دی چه فعظنو بی حرب من اللہ و رسولی نما و تا دزان زان لهم دا حکم شتره دا خبر را لراکلی شوه ده چکو سود نمانا که گیا فاعزنو بحرب من الله و رسوله دا اللہ دا رسول جنگ تا تیار شه و ان توبتم کتوب ویست تاسو سودم پری خود دا اینم توب ویست فلکم رؤوس و اموالکم تاسو دا پارا سرون دا مالون استاسو دیم رؤوس و اموال دا اصل کی جمع رالا اردو کی داٹے کہ منگ مفرد استعمال رأس المال رأس المال رأس عربی کی اصل کی سر توئی اور مال خو مال توئی پختو کی منگ وایو یرا دا سودا چیزن ما پیلا خپل سرم نرے کڑی نو سودا و دکاندار راوڑی تو بیت غواڑی آتا دوی نا دا خو مال بدی قیمت بانے خپل سرم نکی یعنی چی کم اصل مال لائے تا رأس المال وی چا دا سود و دا دے منافعنا دا سود ناو دا گٹنا پاکی ایتا رأس المال وی دا سود پا معاملہ کی چکم اصل مال دینا ایتا رأس المال وی او پا دے دکاندار تجارت کی چکم اصل مال لیچ پائے بانے سودا شوید ایتا رأس المال وی نکو توبم ویستا نداخ پل رأس المال دا تا ملاوی درشتا چچا پیسے ورکڑی دیا اور تیویلی چمالا پی دون سود راکے فرض کہ یو لس زر روپیہ ور کڑی دی ابیا ور پسی دو سود غوخ دے جو دو زر ور پسی سود را کے دا لس زر دو خپل رأس المال لے خپل سر دین دا اغسطل دے دا پارشتا یعنی دا اصل گی یر پیدا شوا چی دیر ڈینگ خوبی لیشو جی دا سود من دے اصل نکو دا سوشی جیو سڑی جی سود من شن بزو خود اشتا مال ندر کم تا ما سر دا غلط معاملہ ولی کڑی دا تا مال پا سود بانے دا سودا را کڑی دا دا سود پیسے دی را کڑی ننا دا خپل سر دا بخام خاور کئی رأس المال چھو توئی خپل اصل مال آبا ملاوی گی لا تظلمون تا سب ظلم نگئے ولا تظلمون بتا سب ظلم نشکے دے تا سب ہم ظلم نگئے یعنی سود بنا خلے دا بناو آئے چھ بسی مخکنے خبرہ دا شوید دا با پورا کوو آئندہ دا پار خیر دی بیا بنکو نا دا با بیام ظلمی وَلَا تُسْلَمُونَ بَتَاسُ وَظُلَمْ نَشِكِ دے تو سڑے بدام نکی جو خپل اصل مال دا نمان کی یاد نا پائے گی کمی راو لی اصل مال با ملاوی گی البت دا دا کتے نمخ کی سسود وغیر آغست یا با تکٹ کی اخپل اصل مال آبت تا ملوشی دینا یو دا معلوم شو ہے جیانی سود ہر قسم چھ دین دا منع دے بعض خلق لگا دے زمانے کی سا خلق ہوئی چھ راستر کی آو سود منع چھ کم عوام غریبانان خلق دا خپل کور دا سود سودا دا پارے کمی پیسے والی چھ را پائے بارے زالا غنم لوٹے پخکڑے ترکاری وغیرہ لما پائے پا پیسے جمع شوئے وغیر دا اے کی تسیوا غوخ تندہ بسودی مہاجینی سود بے ہوتوئے ادوے میں تجارتی سود دے چھو سڑے کارخانے لگی ہو یا غٹ تجارت روانی ہوگا دچانے پیسے روانی لگے دے بینکونو نا نائی ہوئی چھ دا قسم سود پدے کے نئے شامل ہو دانوں بنے حرام دے ادوے ہم نہ دے خود دے دے نا معلوم ہے چھ یعنی ہر قسم سود آگا پاکی شامل لے چھا با حرام یا با منعی نبی علیہ السلام چھ کم سود ہوئے چھ دا منع دے ابتدا کے دیر شی زیونو نمعلوم انا صحابه کرامو دا جون دا حالات نا بلکہ نبی علیہ السلام چی خپل دا عباس رضی اللہ عنہ کم سود منع کو چیز بس دا معاف تے ایت چوک تلی شی ناغا زان دا زرگون روپے دا اینا جوڑے دے چی معلوم انا چی آغا دا چیڑ وڈے دا پار نو آوستے شوی آغا اصل کے امدغ تجارتی قرضے وی چی خلقو آغستے وی صحابه کرامو کم دا سیو چچا وانے بس سود روڑے دلو تجارتی خاص کر قرضے بوے آغا سڑی بم مطالبہ اکڑا نبی علیہ السلام بتوئے نبس پل رأس المال بتہلی
पा कर्जदारी सर्वदा पल उम नो नु आबो ते लगे इंतजार वत होगा तो अब हम नो नु बस जिस मौजूद वो सरोन और देवदास ताकि सेवा निश्तरे मानदा चाहे आ जमाने के तजारती कर्जे हुए और चिकल हूँ कमराए चिदा मन दिन दा टूल बक शामिल हुए तो तजारती कर्जे तिबार के दिन आ जमाने के बेतिबार खड़े हुए आए खल गुदा मामला खड़े हुआ कर्जे को आम दावाम बसत दियो को पलुए सतबाने तिजारती कर्जे दियो पाए वाने सुध अवस्त लिंदा बने कर्जा स्तरे बदवाड़ सुरतुन के सड़े जाला ओड़ो द पारम कर्ज रावस्ती जी नु कारोबार नम रावस्ती जी को बदवाड़ सुरतुन के पाए वाने सुध अवस्त मन दी बदाये पार शरीयत नाले खोली जी खैर दे यो सड़े दा تجارت د پاره قرض را دي چې زبر تجارت کوم الله ول صلاحیتون اور کړی دګه دا ګټ ستدي چې تجارت کوری شو پیسې او سرنیشت چانه قرض را دي بهشګه بس هغه ته دا وای چې او قرض راګ ګدا سیغه نور گئی بس وت دی وی چې دې ګټ به زما ستانی مې نه خپل نه مزاربت اصول دین ور کړی دي پای طریقې سره وکړي وین گانا زو سر دن کچھ روی تنگ دستا بچاچ قرض دے آغا سڑی کو تنگ دستی فنظر دن علامہ سر دن پس انتظار کولی اغلا محلت ور کولی نظر دن علامہ سر دن میں سرا اصل کی مویسر کی دل داغا سرا داغا ترمال دارے پورے انتظار کول دا پکار دی تاسو دا قرض خیر لکم دا بغری تاسو لرائن کنتم تعلمون کو تاسو پوہی گے فرض کے انتظار ور تکے اللہ تعالیٰ ہوئی تے کہ ساد پارا خیر دے اور خاص کرتا ہو تو روبا خینو دیر خیر پدے کے دے حدیث کی راضی جی سوک چالا قرض ور کی فرض کر دے یوم یاشت پنے ٹیمانے ور کو زر روپے چا قرض ور کرے نو اللہ تعالیٰ روزانہ دل دے زر روپو دے صدقے ثواب ور کئی کلچ پمیاش کے اگر سڑے دا دا نکی ویارا ایدنے نور محلتو گوڑو تو چیرم دے یو میاش را تا نور گورا دے جو تا دا نور سونا گوری نبیا روزانا دا اگر پا دوام را سواب یعنی دا دوزر روپو دا صدقے سواب دا دے سڑی با عمل نام کلی کری شی دا واصل کی دا اگر قرض دا اگر انتظار کی دا سوابو چکلے یو سڑے تصدقو کی رائے چواتے چی دا تا تا ما او بخو تا تا ما ماف کو معلومی گی چھ دے ثواب دائن ہم دیر زیاد تے چھ تک ہم انتظار کو دا عام قرض یا دا مزید محلت دو جنا اللہ تعالیٰ دگنا ثواب ورکو تو کل چھ دے دا قرض اگا تا معاف کی اور تے او بخی نو پتا گا سے حالت کے دتا دا پار دائن ہم زیاد ثواب شتا وَاتَّقُوا يَوْمًا تُرْجَوْنَ فِيهِ إِلَى اللَّهِ دے بحث دراوند اول دا پارا وس یو خصوصی آیت روڑو چی دا سود دے دے نمنا کی دل آڈر گران کار دے خاص کر پا دے لوی ستا دیر خلق آغازم دا سی چلا لچیان دی چی پس طریقہ میں چانا پیسے و آغازتے و پائے میں خپل کاروبار چلاولے اب پائے وانے بس ما دان لے پیسے پیدا کولے دو حکومت نو پیسے راوالی و بیا میں پیزان تا معاف کئی دے ٹولو خبر دا پار دائے ہوئی دا خبر کئی چو اتقو یومن اویرے گے دا غیر وزنا ترجعون فیہ اللہ چو واپس کولی بشے دا سبائے گے اللہ تا آغیر وزن اویرے گے چو ٹولو اب کہ اللہ تا واپس کولی شے ترجعون فیہ اللہ اللہ بمزان تو درین حساب برا سر کئی اب آئی حساب کتاب کیو خبر دادا امال ہی دمال پبارک و تپوس گئی چدا تا سنگ گٹلی دیو تا پسکی لگولی دی دا خبرت زان تیار کیا چھ نن کو فرس کیو سڑے دا سود نا نمان کی گی سبا چھ دے اللہ تو دری گیو اللہ تپوس کی جدا تا سنگ گٹلی دی اب یا دا تا سنگ لگولی دی نا دے بس جواب کی
ثم توفى كل نفس ما كسبت بیا و پورا ور کریشیاری و نفس دا چه دکڑی دی ما یعنی بدلی دا کسبت چه دکڑی دو چه سکڑی دو سودی کردی صدقی کردی قرض ور کردی قرض حسن ور کردی دائی با اللہ تعالی پورا بدلی ور کئی وهم لا یظلمون و بدی و ظلم نشکی دی چه سنے دی واغا نیکی کردی دا اللہ دی ثواب کم ور کی یا یو سڑے دے گناہ کرے سودے کرے دے واللہ نے انہیں سزا نہ اور کی دا سے بنی پا اچھا بانے میں سزولم نہیں یا یو سڑے دے گناہ یو کرے سزا اللہ دے دو اور کی دا سے بم نہیں سواب اللہ یو پدوا یو پا لس یو پا وہ سوا یاد آئینم سوا اور کئی خو سزا اللہ تلا سوا نہ اور کی سونا چدن دائم رسزا بور کئی دا روز رایا دے کے قیامت رز بھی اللہ تو مخامخ کی گو اللہ تو بودری گو ٹول انسانان بولاڑی ادائی پمخ کے مونگ سردائی صاحب کتابی سونا ملامت یا بھی دے مومن چھ دے نبی علیہ السلام پمخ کے تت آواز اس چھ سود خور راشا اور دے دے سود معاملے دے دے سری صاحب کتاب کی گی اور دے سود دو جن دا سڑے جہنم تو روان پریشن دا بس سونا دا ملامت یا خبری پتے ہو جدا اخر کتاب چھ آغا روز را مخ تکے ادا غی روز دائی صاحب کتاب دے یرن نن سود پرے دے چھ دائی روز دے شرمی دونہ بچے بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایمان ولو اویرے گے دا اللہ نا وزرو ما بقی من الربان او پرک دے ہاں چھ پاتی وی دا سودنا ان کنتم مومنین کوئی ایتا سو مومنان فَإِن بس کجرے لم تفعلوا تاسو نکلو یعنی سودم پر نہ ہو دو فَأَذَنُوا بِحَرْبِ مِنَ اللَّهِ بس خبر شے بجنگ سرا دے طرف دا اللہ نا و رسولی و دا رسول دا غنا وَإِن تُبْتُمْ كُتُوبُوا مِسْتَ تَاسُو فَلَكُمْ رُؤُوسُ وَأَمْوَالِكُمْ تَاسُ لَرَا سَرُنَا دَمَالُنُ اسْتَاسُ دِي اصل مالون اسْتَاسُ دِي لا تظلمون تاسو بظلم نکوے ولا تظلمون و بتاسو بظلم نشکے دے و انکان زو اسرتن کچریوی تنگ دستا و قرصداری فنظرتن بس انتظار کول لیاغتا الامی سرتن ترمال دارے داو و انت صدقو کتاسو خیرات کے دا قرص ور اوبخے دا قرص خیر لکم دا بغوری تاسو لرائن کنتم تعلمون کتاسو پوئے گئے واتقوا یوما اویرے گئے دائر وزنا ترجعون فیہ اللہ چواپس کولی وشے تاسو پائے گئے اللہ تا سمت وفا کل نفس بیا و پورا ور کولی شاری و نفس تما کسبت ہا چکڑی دی وهم لا یظلمون و بدی و ظلم نشکے دے